السلام علیکم، میں ہاں سعید خان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھو ٹی وی۔ تے دوستو، ساݙے کول دریا آیا ہے تے ساریاں جائیں دے وچ جیڑھا نا پاݨی شاݨی وڑ ڳیا ہے۔ تے اوندے باوجود ہݨ اساں آئے اپݨی جا واسطے پکی مٹی چاوݨ، ٹرالی بھری کھڑے۔ اے ݙیکھسو تے تساں ساݙے نال رہسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو پوری ݙیکھسو، ساݙی حوصلہ افزائی کریسو تے تساں ہݨ ساݙے نال نال رہسو۔ اے مٹی ٹرالی دی بھری سے تے ایں پاسے ہݨ چڑھینے پئے چاڑھیے۔ ݙیکھو اللہ خیر کرے تے خیر خیریت ونڄے پئی۔ تے تساں ہݨ ساݙے نال نال رہسو۔ چلو دوستو، انشاءاللہ اے ہݨ استاد ہوراں کوں ملینے پئے تے دعا کریسو انشاءاللہ اے ساݙی گݙی ٹھیک ٹھاک چڑھ ونڄے تے خیر خیریت مٹی اساں گھر چا ونڄوں تے جا دے وچ سٹوں۔ اے بھرا پینے پئے اساں۔ گݙی سٹارٹ تھی ڳئی تے انشاءاللہ تساں ساݙے نال نال رہسو۔ تے دوستو، پھس ڳئی ہے گݙی۔ ہاں، گݙی سی کھڑ ڳئی۔ دعا کیتی نہیں وے ساݙے دوستو تساں۔ تساں ذرا پچھوں پٹ تے گھن آؤ نا گݙی۔ تے دوستو، ایں ٹائم اے گݙی پھس چکی ہے، اللہ خیر کرے۔ کوئی ول ٻیا ٹریکٹر کوں لینے، ایݙوں آندا تاں ول اوکوں پینے اڳلے پاسے۔ تے اے ٹرالی مٹی دی بھری سے، ہݨ پچھلی سائیڈ صفا کرینے پئے۔ اڳوں میں رستہ بݨا رکھو نا بہترین، تے ول تاں کوئی گݙی آندی، او ہک جگہ کن چلو، تساں تلوں لنگھ تے آ ویسی، پچھوں بمپر شمپر لا گھنے۔ تے دوستو، ہݨ ݙیکھو ساݙے واسطے مشکل بݨ ڳئی، اللہ کریسی کوئی گݙی آ ویندی تے ول اوندے نال اساں کڈھینے، زور لوینے۔ پنچر ہے نا۔ ہاں، اے دوستو، اے ایں ٹائم ہݨ وݙی گݙی آندی پئی ہے۔ اے اسی وݙا ٹریکٹر آندا پئے، زور لیسی کو بیک تے بیک توں ول چھکیسوں اڳاں۔ اللہ خیر کرے، نکل ونڄے۔ تاں ہݨ وݙی گݙی آ ڳئی ہے سہی۔ اے وݙی گݙی جیڑھا نا ہݨ ایکوں دھکا لیسی، بمپر نال بمپر لیندے پئن، ݙیہدے پئے۔ واہ، استاداں دی کمال ݙیکھو سی، اوہ بمپر دا پورا زور ہے۔ ڳیا، ڳیا، ڳیا۔ ڳیا، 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 ڳیا۔ او، کھڑا۔ کو اے پچھوں جا زیادہ بݨاؤ آ۔ ایکوں آکھ اڳاں زور لوا، سدھا کر، ٹریکٹر سدھا کر۔ تے دوستو، ایں ٹائم اتھوں رستہ بݨینے پئے۔ اے جیڑھا وݙا فیئٹ ہے ٹریکٹر، ایکوں اتھوں لنگھیسوں ایں پاسے، 640 گݙی ایں پاسے لنگھا تے، تے اتھوں آئیں تے ول بیک کر تے اوکوں ٹرالی کوں پچھوں زور لویسوں سہی۔ اے ہݨ اساں رستہ بݨینے پئے اتھوں ایندے لنگھݨ واسطے۔ تے ٹھڈ ہی اڄ ٻہوں زیادہ ہے تے اساں چنڳے پھس ڳئے ہیں اڄ۔ بݨ ڳئی، او سئیں۔ کیوں؟ چل، بند کر ݙینے، اسی بند کر ݙینے۔ کیا کرو؟ چلو دوستو، ایں ٹائم ہݨ ول گݙی دا زور لیندے پئن۔ چلو بھائی، انشاءاللہ اللہ خیر کرے۔ بڑا زور لڳدا پیا سی، بڑا ہی زور لڳدا پیا گݙیاں دا، ݙیکھو، بہت ہی زور سب۔ اے دوستو، بیک کریندا پیا۔ چلو سہی دوستو، ول زور لیندے پئن۔ بڑی ڳالھ ہے۔ بہت ہی زبردست، بہت ہی۔ چل ونڄݨ ݙے، ونڄݨ ݙے، ونڄݨ ݙے، نہ اڑا نہ، ونڄݨ ݙے۔ اوئے ونڄݨ ݙے وے نا، توں ونڄݨ ݙے۔ ہاں، توں ول کھڑائی وچ آ دے۔ چلو ڳئی، ڳئی۔ دبا تے ونڄ، دبا تے ونڄ۔ تے دوستو، انشاءاللہ اے ٹرالی ساݙی نکل ڳئی ہے۔ اے ٹائم دوستو، ہی ول نکل ڳئی، ول آ ڳیا، آ ڳیا دوستو۔ دوستو، ڳئی انشاءاللہ۔ اے نکل ڳئی دوستو۔ ایں ٹائم اے ٹرالی ساݙی نکل ڳئی ہے۔ جنہاں لوگاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او ضرور کریسن، ساݙی ویڈیو پوری ݙیکھسن تے ساݙی حوصلہ افزائی کریسن۔ تے انشاءاللہ اساں تہاکوں نویاں نویاں ویڈیو بݨا تے ݙکھیسوں۔ تے اوں ٹائم تک اساکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔